ساچ ءِ ماہانہ دیوان ءِ سرحال، زندگ ءِ شرپ، شرپدار انعام رضا، رمس 3 جون 2023۔ پجار، انعام رضا کہ آئی ءِ بندری نام انعام اللہ بوتگ، آ 1992 ءَ ماں تمپ ءِ دمگ پل آباد ءَ ودی بوتگ۔ آئی ءِ کماش حاجی مزار یک وانندہ ءُ نیکراہی سروکے۔ پمیشکا انعام ءَ کہ وتی چم پچ کتگ انت، تہ آئی ءَ وتی لوگمان ءُ چاگرد سرجم ءَ دین ءُ نیکراہی ءَ دیستگ۔ آئی ءِ بنداتی وانگ اوں چہ نیکراہی مدرسہاں بنا بوتگ ءُ ہمے میان ءَ آئی ءَ چہ میتگ ءِ پرائمری اسکول ءَ پنچ جماعت اوں پاس کتگ۔ دیمترا پہ گیشیں وانگ ءَ آ ماں دگہ دینی مدرسہاں راہ دیگ بوتگ۔ ہمے پیما آئی ءَ بازیں مدرسہ ئے گولتگ ءُ داں دیراں دینی علم دربرتگ، بلے پدا رندا نیکراہی چاگرد ءُ مدرسہ آئی ءِ تب ءَ نہ کپتگ انت ءُ واتر ئے کتگ۔ چہ میتگ بزاں پل آباد ءِ وانگجاہ ءَ میٹرک ئے پاس کتگ ءُ میٹرک ءَ پد چہ ڈگری کالج تمپ ءَ ایف اے ئے کتگ۔ انعام ءَ گوں لبزانک ءَ نزیکی ءُ ہدوکی چہ درکسانی ءَ بوتگ۔ اصل ءَ اے سکین آئی ءَ چہ وتی لوگ ءَ رستگ، چیا کہ آئی ءِ لوگ ءَ نیکراہی ءِ ہمراہی ءَ لبزانکی چاگردے اوں است بوتگ۔ آئی ءِ مستریں برات ہدایت اللہ کہ وت نبشتہ کار ءُ وانوکے بوتگ، آ ماہتاک بلوچی، لبزانک ءُ سوگات ءَ ابید دگہ اوں بازیں تاک ءُ ماہتاکانی جہگیر بوتگ۔ پمیشکا آئی ءِ لوگ ءَ تاک ءُ ماہتاکانی امبارے است بوتگ۔ انعام رضا ءِ کماش ءِ کوٹی اوں چہ کتابجاہے ءَ کم نہ بوتگ کہ اودا اردو ءُ پارسی ءِ بازیں کتاب است بوتگ انت۔ انعام ءَ وتی لبزانکی سپر ءِ بندات چہ شاعری ءَ کتگ۔ شاعری ءِ سکین آئی ءَ چہ اسحاق کاموش ءِ کتاب گمان ءِ وانگ ءَ رند رستگ۔ اے میان ءَ آئی ءِ لہتیں شعر تاک ءُ ماہتاک ءَ چاپ بوتگ انت۔ انعام ءِ گوشگ انت کہ اے وہداں منی ہلک ءَ نہ لبزانکی چاگرد ءُ گلے بوتگ ءُ نئیکہ دگہ لبزانکی سر ءُ پرے۔ البت ہلک ءَ شاعرانی مزنیں لڑے است ات کہ ما مدام دکانانی دیم ءُ برزگانی سرا نشت ءُ شعروانی کت۔ ہمے وہدا مئے دل ءَ اتک کہ لبزانکی جہدے بنا بکنیں۔ تاں دیر نہ گوست کہ سال 2008 ءَ ماں ملا اسماعیل لبزانکی گل جوڑ کنگ بوت۔ انعام رضا ملا اسماعیل لبزانکی گل ءِ کابینہ ءِ اولی کارگشاد گچین کنگ بوت ءُ چد ءُ رند آ سئے رندا پد ماں پدا کابینہ ءِ کارمستر گچین کنگ بوتگ۔ اے میان ءَ گل ءِ نیمگ ءَ بازیں لبزانکی مراگش ءُ مشاعرہ برجم دارگ بوتگ انت ءُ داں انوگا اے گل ءَ بازیں کتاب چاپ ءُ شنگ کتگ ءُ یک جوانیں لبزانکی میلے ءِ دیما آرگ ءَ داں حدے ءَ سوبین بوتگ انت ءُ کتاب وانی ءُ کتاب شنگکاری ءِ پڑا اوں جوانیں نامے در آورتگ انت۔ انعام ءِ سروکی ءَ سال 2012 ءَ چہ گل ءِ چیردستی ءَ تاکبند ارجل ءِ اولی تاک چاپ ءُ شنگ کنگ بوت کہ اے تاکبند ءِ شنگکاری انگہ برجاہ انت۔ انعام رضا ءَ سال 2012 ءُ 2013 ءِ میان ءَ میتگ ءَ وانگجاہے پچ کتگ کہ اودا بیگاہاں آئی ءَ گوں وتی سنگتاں میتگ ءِ چک بلوچی ءُ انگریزی وانینتگ انت۔ سال 2013 ءَ انعام کلبر گرائمر اسکول ءَ زورگ بوتگ کہ اودا آئی ءَ مکتبی بلوچی وانینتگ انت۔ انعام ءَ اے میان ءَ آزمانکاری ءِ پڑا اوں وتی گام ایر کتگ انت ءُ وتارا یک جتائیں آزمانکارے ءِ جہت ءَ دیم ءَ آرگ ءِ جہدے بندات کتگ۔ دنیگا آئی ءِ بازیں آزمانک تاک ءُ ماہتاکاں چاپ بوتگ انت۔ 2015 ءَ آئی ءَ نگیگیں جاورانی سبب ءَ ملک یلہ دات ءُ دیم پہ عمان ءَ درکپت ءُ ہمودا پہ وت کار ءُ روزگارے ءِ شوہاز ءَ دست ءُ پاد جنگ ءَ لگت کہ روچ ءِ مرچی ہمودا انت۔ 2018 ءَ آئی ءِ آزمانکانی اولی کتاب چراگ ٹمبگا انت، چہ کوڈگار لبزانکی مجلس دشت مکسر ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بوت کہ وانوکاں باز دوست داشت۔ آ وتی لبزانکی جہد ءَ برجاہ داران ءَ یک دگہ گامے دیما جنزت ءُ رجانکاری ءِ پڑا ایر کپت ءُ زوت وتی جوہرے پیش داشت انت۔ آئی ءَ چندیں میان استمانی آزمانک چہ اردو ءَ گچین کت ءُ ماں بلوچی ءَ رجانک کت انت کہ اپرنگ ءِ نام ءَ کتابی دروشم ءَ چہ ملا اسماعیل لبزانکی گل ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بوت انت۔ انعام ءِ اے جہد داں ادا نہ اوشتات۔ آئی ءَ نوال سادوئی ءِ نامداریں گدارک چارراہ ءَ اوشتاتگیں جنین اوں چہ اردو ءَ ماں بلوچی ءَ رجانک کت ءُ ملا اسماعیل لبزانکی گل ءَ چاپ ءُ شنگ کت۔ اے وہد ءَ انعام یک کتابے ءِ رجانک ءُ وتی آزمانکی دومی کتاب ءِ کاراں دستگٹ انت۔ انعام ءِ شاعری، آزمانکاری ءُ رجانکی اے سپر ہمروانی ءَ برجاہ انت ءُ ساچ ءِ نیکیں واہگ انت کہ مدام برجاہ بات۔ شنگکار، ساچشت ادبی چاگرد، ساچ۔